وفعل ثم حرف هي الكلمة التي يتألف منها الكلام لا غيرها. لا غيرها. لا غيرها. هذه كلمة. بس. واسم وفعل. روح. اسم وفعل. ثم حرف. بدورة حرف. يجي ثم. إشارة باش رتبة حرفج إيوان كيمة. بلى. يجي بو خاطري وزني راكا. بلى. اسم وفعل. أما فعل في اسم ده آني حرف في فعل ده بما رعاية رتبة. بلى. بلى. رتبة. اسم وفعل ثم حرف الكلمة. بلى. دي إعراب بيت ده إعراب بيت ده oldu. بلى. Çend yani du tertip hem. بلى. Ulema tertip diyor. Evet. Enes. بلى. Du tertip hem. Yekji ismun ve fi'lun ve harfun dedi mübteda بلى. a anlatabildim. Mübtedayı بلى. لجورا ظاهر الكلم خبري بلى. جيبوا بلى. ياجي نقول الكلم مبتداية بلى. اسم وفعل وحرف خبر بقدر. خبرك بلى. خبر بلى. ان شاء الله تجيبوا بلى. بلى. آه لإجا بلي حكيم وإمام السيوطي إمام السيوطي ترجيح كون اسما كمبتدا. بلى. بلى. جملة هي الكلم جملة هي الكلم خبر بلى. أو ترجيحها فيها وايد بلى. نهار راستي سيوطي إمام سيوطي الكلم كريا خبر مبتدا محذوف بلى. جملة سرها كريا خبر اسم. بلى. جاي بيجا اسم نكرة اسم نكر. نكرة الكلمة معرفة. بلى. تبيجي تبيجي أب فعل وحرف كه بسبب عطفة من هديا لسري تخصيصا وشبوية. بلى. أف يك إيد دويا مراد باسم كلمة لفظ لفظ. بلى. لفظ كل تشتي كل لفظ بإرادة كرن أو معرفة. بلى. Esseya ana önemli olan riayete manayı yani. بلى. Gaye burada hüküm dikili ser her seya bir kelime. بلى. Hüküm dikili ser her seya bir kelime. كلمة. Ne bu kelime değil de hüküm dikili ser kelime var her seya. بلى. وفهمت؟ بلى. Demek yekji ev fi'line harfı ku atfset çebuye dey taksisa u çebuye. بلى. ايه دويا اسمه فعل حد ده لفظ وان مراد وك من حرف الجر مسافة بيجي اري بلى. كل تشتيك لفظ مراد به هاني معرفية ايس سيا باعتبارها معناه دي باعتبارها معنى. معنى شوفي غاية معناه كنت حكم بكل سر وان هر سيا بكلمة. بلى. نكو تحكم بكل سر كلمة وان هر سيا. بلى. بلى. زوق أبياء ها؟ جزء. آه. زبقى سليم يا خاص. بلى. هزان قبل أمرج اسمنا وقبل لفظ بمعنى تشوش بهذا. الاسم اسم اسم لفظ اسم. هذا لفظ كي اسمن وفعل. الاسم لفظ اسم. لفظ. جسم موافق معناه إن أو لفظ برابة. Ew lefzê îsmê ku wek Zeyd û Emr û Bekr ku şam li ser Zeyd û Zeyd û Emr û Bekrê re tê kirin. Îsê di maneyê wî çaxê tê murad. Ev îsm wî îsmê İsim yani lefzkê ismin. Bira be lefzê îsman. Bele sa. Ê lefzê îsmin e ku îja murad tedî efradî wî hene. Ew şamilî ser efrad e. Bele sa. Wek Zeyd, Emr û Bekr. Bele. Erê kanê. Belê belê. Yanî van her sêya jî dikarî riayet bikî kanê. Bele. Bû? Bele. Her sêya jî riayet bikî. İsmun ve fi'lun ثم حرف الكلم حرف الكلم أو جي بردا Bele sa. أري أري بلي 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 إجا التقديرة هي تقديرة هي قال الجماعة جيبوا الفائدة جيبوا دو فایده. الفائدة يكجي المهم يجي أفا إشارة ببالكو عطفة فعل حرف لسان اسم جي عطفة أجزاء آية نأ جزئية. İyi. Bele sa. Bele sa. أمشيات يعني toplam معنى Bele. هي مع هرسيا Bele sa. مع هرسيا أو كلمة قال Bele sa. لا شيء مش هنا لما فائدة تيجي تقديرها هي Bele sa. إشارة ببالكو عطفة فعل وحرف لسان اسم ها؟ جت قبيلة تقسيمة أجزاء أجزاء Bele sa. سرها عطفة أجزاء يا سرها Bele sa. نأ جزئيات هاي ومحكوم عليه مبتدا يعني toplam var. Bele sa. Her ser hev yani معنى عطف دبري الربطي Bele sa. عطف Beri rabte. دبري الربطي إذا دورك مقو إشارة بالك كلم خبري مبتدا كي محذوفة جملة سر هبدو خبري اسم نورة كاني Bele sa. لو اسم خبري ويا مقدم السردية Bele sa. Oldu mu? Bele sa. Çünkü murad hüküm kılına ser her siyah bir kelime. Na ser kelime bir her siyah bir aynı. Bele sa. Oldu. Bele sa. Çünkü تلقى حكم بكي ser kelime bir her siyah. Evet. Kelime mi hasıl edva her siyah böyle? Bele sa. Ve zeydetir. Bele sa. Zeydetir ise kelime. Var ya. Bele sa. Kuruz ben zeydetir mi? Bele sa. إلا قال يعني يك اسمك يك فعلك يك حرفك يعني إقامة زيد المسألة Bele sa. إقامة Zeyd. زيد المسألة Bele sa. إقامة زيد قامة عبد Bele sa. إمام مركبة جت Bele sa. مثال يعني Bele sa. بلكي هو مثال نسل الحجي أما المهم نعمل حسنة هرسي Bele sa. هي الكلمة التي أو كلمة هر أوي دي فايدة حصرية جدا Bele sa. فايدة Hasri. حسرات معناها Bele sa. هر أمر فدي مبتدا قابك محصر به شيء معرفة بألف لام بحسب كما خبر Bele sa. قال خبر معرفة بألف لام به أو حسب كما مبتدا Mübteda. لأن هر أم هر سنة كلمة Bele sa. هر أم هر سنة Oysa هناك عالم قلت الذي هذا سر تقسيم يعني. وقسم رابع جهة جرى به خالفة جرى به Halif. خالفة نه خليفة خالفة خالفة بله تمام أو شيء خالفة اسم فعل بله اسم فعل. Ev jî hate fehm. Belê. Belê. Yani qeyda wê kar. Yine hinek ulema gotiye kelimne min hasrê divana daye kalê min belkî qismê rabi jî. Belê. Ê rabi jî ku jê ra diçe xalîfe. Weka çi lê wek wan nî. Ji wan şûn de maye. Mesela weka îsmu fi'l. Weka îsmu fi'l. Murad ji xalîfê îsmu fi'l. Ev jî berda. Belê. Belê. هي الكلمة التي يتألف من الكلام. كلام جي يتركب. Belê. شيء. Belê. لا غيرها. لا Gayrî. غيرها. بو أم لا غيرها نعطف بسر اسم وفعل وحرف ضايع حتى وكان بيجن لا غيرها. Belê. بو Belê. نعطف بسر ضايع. بلكي عطف بسر شو باي؟ ها من هاي. بله ها هاي من هاي. بله ايه معطوف لقولا معطوف عليه هي كان بله Belê. ما تشي تبي منها أري لا غيرها Belê. لا هر جبانة مؤلف مركب دمك Belê. ne ji غيري وكان oldu mu? بله Belê. جايك ببيجي بني لكن عطفة بسد ميرا من هاي بله Belê. بدي قاعدتك هي تبي وإن على ضمير رفع مضطر كذا على ضمير مجرور بله شرح وردش Belê. وإن على ضمير رفع متصل عطفت فافصل بالضمير المنفصل هيك وكذا إذا عطف على الضمير المجرور بله ها، يعاد الجار يعاد Car. الجار إذا بدأ حرف جره عود لك Belê. قلت لا من غيرها بله منها لا من غيرها Gayrî. Belê. نقول قاعدة إيه مشهور أبر يرجع Belê. Belê. نقول قاعدة مشهور أبر لا من غيرها إجا أبيا أب عدم إعادة جاري مبنية لسرك الجواز عدم إعادة لجنب شارع بله لجنب Şarih. شارع نجم الناس في الساحل ها تمام بله آه لجنب شارع جايزة هيك اشتغل هالشي شنو؟ بله Belê. لأن أب عدم إعادة حرف جره بله ونقول لا من غيرها بله Belê. لما بناء على سرك أبيا جائزة لجام إمام سيوط مشكلة مو قال Belê. لا غيرها يعني بيا هي كسين بجرة غيرية بله عطف سر هاء منها Belê. كما دل عليه الاستقراء كما دل Aleyh. عليه الاستقراء Belê. أن باش أف كما نعم كافة كافر سد كما بمعنى النعمة Belê. جبوي تعليل بله جبوي Ta'lîlî. يعني لما قال بله كما قال لما قال يا أتقالي سر معنى وجي به بله شواك إمام علي رضي الله تعالى عنه أو أبو Belê. جبو إن شاء الله Belê. لما هل أبا أه أبا إمام علي شاو استقرار درات صدقه وشاو كوجي وركوت يا أوج بعلته Belê. Belê. كما دل يعني لما دل Belê. أه أحسن أو كاف نقول بمعنى نعم وتكاري سر معنى واجب Belê. هر اسم فعل وحرفه دي أو كلمة كلام Belê. جي. تأليف بك Belê. شنو إن شاء الله Belê. حسرة استقرائي الكلمة بلي بلي. بلي أو استقراء اللهم بدي ملائكه تيك بيجي والله احتراز التقسيم به تقسيم نحاصله Belê. بله ها çünkü علماء هذوك عالمة قلت شيء قسمه رابع جهه بلي قسمه دي جهه. Ew jê re ne xalîfe weka Qadirê min got. Murada xalîfe jî ism û fi'l. İsm û fi'l. İja tê me tehrîra ew kê bikin. Goya tehrîra teqsîmê bikin. Ya meqsimê bikin. Ya a qismekî bikin. İja em ê jî bêjin î'tîbar meqseda me li cem cumhurê. Meqseda me em teqsîm li cem cumhurê. Vî hawayî me tehrîra ew kê teqsîm. كما دل عليه الاستقراء تفتيش كلام عربة تتبع تحقيق لغة عربة. نورة. تمام جزئيات أفراد هات تفتش كرش غير فانا راست لي نعم. أبيك هو ذكره الإمام علي بن أبي طالب رضي الله تعالى عنه. هو ذكره. أري؟ آه. وذكر كريا إشارة برواية أبو أسود دؤلي. ببال إشارة بال رواية إن شاء الله تشيلو؟ على كل حال أبو أسود الديلمي هنا ابن الدؤلي فقط أصح دؤلي. حتى مؤسسة علم نحويجي. ذيك جارتي إن الله عاطيا يأتي آيات خندي إن الله بريء من المشركين ورسوله. بعد فصل المشركين خديج رسوله خجي بريء حاجة وكذا. ويجاخي بأمر أبو أسود الدؤليدك تديك قواعد يعني أصل أوكي إعراب حتى سيدان مع الباقي أوادقو تم بأوادقو يقول قلت الإمام علي أفضل رضي الله تعالى عنه. يقول الفاعل مرفوع وما سواه فرع عليه والمفعول منسوب وما سواه فرع عليه والمضاف إليه مجرور وما سواه فرع عليه. يقول هو سوا خستك تمام أقسام كتب أبو كوك جاء عندنا الأحكام. وذكره الإمام علي ابن أبي طالب رضي الله تعالى عنه. وكم قول شهادة بال أو ولاية حادثة رواية أبو أسود دؤلي عين آيات جي أب آيات. المبتكر لهذا الفن أو إمام علي جي رضي الله تعالى عنه إيكم مبتكر في فن يعني صاحب بكارتا في فن. تعبيرك جائز به إيكم بكارتا خراب كبير. حضرتي علي رضي الله تعالى عنه. فاهم كيف؟ يعني لازم معناه إبراهيم يعني إيك أول دان. بلس. أساس مبتكر خدية بكرتياوي. بلس. يعني إيك بكارتاوي خراب. ليه داني؟ بلس. أري يعني إيك أول بعلم النحو دانية روليا شعبي. بلس. تمام؟ بفن هاني فن إيه نحوي كان. أظن هل قلت هي كلمة اسم فعل حرف أظن. أبلي. بلس. لا نجوي إيكم سيداي بكم جو أواد. بلس. دي قلت لها إمام علي الفاعل مرفوع وما سواه فرع عليه والمفعول منصوب وما سواه فرع عليه والمضاف إليه مجرور وما سواه فرع عليه. سيداي العباقي والقرح ما خدني. إذا ركتبها أزبر وقت البناء. بلس. أجمل ذا إن شاء الله تشيبو المبتكر لهذا الفن ودي بكارتا في علم النحو قال كنايتي مبدع موجد. بلس. إيه أول درستي. تمام؟ بلس. وعطف الناظم الحرف بثمه إشعارا بتراخي رتبته عما قبله لكونه فضلة دونهما. بلس. ينجي وعطف الناظم بثم عطف ممكن فعل ماضي به وممكن مصدر. بلس. فاهم كيف؟ بلس. مصدر ما مبتدا قال أم لكونه هي شبارة أو دبا خبري عطف. بلس. عطف الناظم الحرف بثم. إشعارا بتراخي رتبة عما قبله ثابت كائن. في كونه ثابت. بس. شنو شعار؟ بله. بله صح. لما كما جو عطف يا عطف فعل ماضي ياجي مصدر ومبتدا. بله صح. خبري وي لكونه. لكونه. نك خبري وي إشعارا. بله. بله صح. نك خبري وي إشعار. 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 ديوان يعني هنا إشعار. بله. ألف البريدانية. بله. إشعارا. ها لما نص لسر نسبة نهاتية كرن نابه خبر. بله. بالنسبة نابه خبر كان. بو. بله صح. قبل كونه التي قال ام بيجي عاطفة، ام بيجي عاطفة فعل ماضي لكونه أشبارا التي بس. عاطفة إشعارا. بله صح. كما جبوا إشعار؟ إشعارا. إشعار التي بله عاطفة. صح. بله صح. لكونه جي التي إشعار. بله صح. والتي بله صح. لبلي قابل كو عطفوبة، قابل عطفوبة أف لكونه دبع التي علته معلولة. بله صح. التي ومعلولة. بله صح. بله صح. فهمت كيف؟ بله صح. بله صح. كم عول فعلتي بخوي؟ عطف الناظم الحرف بثم. بله. وثم حرف الكلم. بله. ثم حرف الكلم. ثم عتشم عطف كل ثم. بله صح. وش بو فيها؟ أما المفعول له يجب. لا، بله صح. المفعول له مصدر علة بله بله صح. وإشعارا يعني شرط النسبة تشارج الجيم. إشعارا بتراخي تأخر. بله. شون دمابونا جبو إعلاما شون دمابونا رتبته أحرف عما قبل تم عامة يعني اسمه وش فعله؟ بله صح. أجبو يا بدأ فعم كرن إعلام ما بكبيا. آره. ده تشبا إشعار كج إشعار كج قولي كونه فضلة نفضلة. بله. فضلة. بله صح. جبو حرف دي فضلة. بله صح. زيدية يعني زيدية ركن كلامه ما معنى زيدية شو بيوتشنم؟ بله صح. زيدية ركن كلامه كلامه. مسند إليه يعني نابع مسند نابع مسند. بله صح. بله صح. أما دونهما بغير ج فعل. فعل اسمه. اسمه فعل. بله. أي اسم جديد بهذا ركن كلامه فعل دبا ركن. بله صح. بله صح. أبيك إذا عطفوا به هو عطف الناظم يعني إذا جواب السؤال مقدر ها استئناف بيان. بيان بله صح. يعني تشم دوانا دا بعطفه بالفعل دا عطفه بواوي يعني دا آني حرفه دا ثم بله صح. تشم جواب هو عطف الناظمي جاء الناظمي ها الحرف جدافة مصدر برفع فعل مفعول. بله صح. فعليكم. بله. لازم فعل. ها الحرف. إضافة برفع عليكم. بله صح. الحرف المفعول. ابعد تفكرنا ناظم الحرف بثمه ها جبو لإشعارا ابعد فاجبو إشعارا. بلي؟ بله صح. ابعد فاجبو إشعارا إعلاما بتلاقي رتبته. بله صح. عما قبله ثابت كائن لكونه. حاصل لكونه فضل. بله صح. بلي لكونه ها؟ الخبر يكون عطف. ثابت الخبر عطف. بله صح. يعني ها؟ إشعارا جال دو مفعول له يجبو عطفية. أو هي وري عطفو أب عطفة جبوي بها واي. بله صح. بني أب عطفة كجبو بها واي. بله صح. أبيا ثابت كان أب عطفة دي كجبو أجل إشعاري. بله بله صح. ثابت كان يعني وش هذا علته معلول للسبب. بله صح. أب عطفة جبو إشعاري ثابت كان لكون. بله صح. هذا شو مش بله صح. لكونه فضلة لا فضلة. بله صح. لكونه فضلة عينا دونها أو بردة ثم الكلمة على الصحيح. بله صح. كلم بله صح. ليش الموني جت لي بله. دقو كلم جمع. بله صح. جمع كلمة قد بلا. بله صح. بله. آها. Di Mele Camî de tevî îxtîlafek zêde dike ji bo we ez dibêjim. Belê sah. Îca ev jî ku dê ele sehîh. Di qarşî sehîhê kalê min. He? Esah. Di qarşî esehê sehîh. Di qarşî sehîhê zayıf. Var bêjin da. Belê sah. Tamam? Belê. على الصحيح. Belê. لسر قولي الصحيح كلم اسم جنس جمعي. اسم جنس جمعي. جمع. اسم جنس جمعي. جمعي. تي اسم جنس ونزان ما يطلق إجا اسم جنسي عادة بقسمين يقوى إيه جمعي. Belê sah. Belê. اسم جنس إفرادي هي. Cem'i. اسم جنس ها؟ Cem'i. جمعي. Belê sah. بما أطلق على الكثير والقليل إلى الواحد إن كان إفراديا وإلى الثلاث إن كان جمعا. Belê sah. فهمت كيف؟ Belê sah. ما أطلق على الكثير والقليل إلى الواحد إن كان إفراديا. اسم جنس إفرادي كده. Belê. اسم جنس جمعي جنس Belê. يعني انتهاء دا وكم Belê. دستيك دا جاتك. Belê sah. başlangıcı da جاتك. Belê sah. لما على الصحيح اسم جنس جمعي ولا كان Belê sah. وزعن اسم جنس اكواتية دانش ماهية ترى Belê. شو حقيقة حقيقة Belê sah. Belê sah. اسم جنس ذكرة آتي دانش أفراد ولا هي Belê sah. ليه أفراد أفراد مثلا تقول رجل زي عمرو بكر خالد Belê sah. أجا اسم جنس شو حقيقة ترى Belê sah. Belê sah. قطع نظر أكو دمي Ji efrada. Belê. تخوازي هندك من تخوازي هندك صورة نينك Belê sah. أوجي بردا Belê sah. أوجي بردا هايجا هنكا قوتية جمع هنكا قوتية جمع أريبا إجا جمع جي يقدر كسر أفراد كان تمام Belê sah. تكرار هذه دلالتها تكراري هي دمي تستيف جمع اختصار عطفين نعم هي مسلم Belê sah. Belê sah. هو مسلم ومسلم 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 تدري ايش تبي؟ Belê sah. لما قلت تسليم جمع اختصار عطفين Belê sah. Belê. مش برضه؟ Belê sah. هنا اسم جنس جمعي عين زمان اسم جنس جمعي Belê sah. Oldu mu? Demek ceme ibdarat keser efrada. Belê. Tekrar. Oldu mu? Belê. Aha. طيب عطفه كده حبو حبو بين عطف كنس Belê sah. اسمه جمع ابدال سر احاضت دلالة كل سر اجزاء Belê. على كل حال او نكره او دلالة سر تدي فرد فرد Belê sah. Belê sah. فرد فرد هو افراد إيه، حقيقة. الفرق بين شيء كنا ما بينه واحده كلمة واحده Kelime. مفردة إيه كلمة كلمة واحدة كلمة كلمة Belê sah. جيبوا إن شاء الله كلمة كابوتيش خو ضمير راجب اسم وفعل وحرفين واحدة ما ذكرنا Belê. واحدة Ma ذكر. ما ذكرنا واحدة Ma ما ذكرنا ما ذكرنا شو مثلنا اسم فعل وحرف مفردة وان يك جوان جرى يك يك وانا تيقول كلمة إن Belê شاء الله شوف Belê sah. كلمة Belê. بل وهي كلمة شيء زي ما الجامي شرموني بيقول لفظ فضي علي معنى مفرد. مفرد Belê sah. وهي كما قال في التسهيل تسهيل الشرح والتنوار Belê. Belê sah. شاوك مصنفه ابن مالك الكتاب اخوي التسهيل اذا قلت قلت لفظ مستقل ضال بالوضع تحقيقا او تقديرا او منوي معه كذلك. تمام؟ بله سر. أو منوي معه كذلك. لما اللفظ فيما يطلق على القليل والكثير. كثير. بله. ما يتلفظ به الإنسان بلى. قليلا كان أو كثيرا. بله. مستقل هي لفظة عين زمان مستقلة. بله. آها يبقى مستقلة احترازا أجزاء الكلمة. بله. بله. يبقى بيجي الإنسان هي ألف لام نون سين. بله. احترازا جي تشي أجزاء كلمة. كلمة. بله. إن شاء الله شنو مستقلها. بله سر. ضال دلالة قال بالوضع. بواسطة وضع. بله سر. بواسطة وضع وضعي واضعي دلالتك يعني سر معنا. بله. دلالتك سر معنا. سر بيقول وضع تخصيص شيء بشيء بله. بحيث متى أطلق أو أحس فهم منه شيء فهم منه الشيء الثاني. بله. ايش ايه اول راتيك ضال جي ايه ثاني راتيك مدلول. بله. بله. تمام. بله سر. لفظ مستقل ضال بالوضع. طبيعي بقول دمي راجع والله قادر نقول هكاش قلت راجع كلمة يعني بله. صح. بريم ندى سنة. بله سر. ضال بالوضع دلالة كسر معناه بواسطة وضع واضع. بله. اه للتحقيق أو تقديره بله سر. أو منوي معه كذلك. دمر چهار قسم دتنا ميدان. تمام؟ بله سر. تحقيقا أو تقديرا أو منوي معه كذلك. والله بس داير نزلنا من الدكتور. السلام عليكم أز غلام. كيجا واو أري ديجا تحقيقا دي لفظة تحقيقي. بله سر. لفظة تحقيق. تحقيقي. تقديرا أزميغا بيان بكم لفظة تقديري أو منوي معه يا ديك اللفظة التحقيقي يا إيه تقديري. بله سر. لفظة تحقيقي يا تقديري. بله. أري كنت كا قسم. بله. معلومة كنت أو منوي معه كذلك أو منوي عطفة بسر لفظ بالي. بله. عطفة بسر لفظ. لفظ بالي. نعطفة بسر مستقل نعطفة بسر ضال أري بابا. بله. شما شكي منوي معنا بلفظه. بله. بيش تخسره. بله سر. فرق ما بين منوي وتقدير ده. تقدير معنا بلفظه. بله. منوي معنا بلفظه. تمام؟ بله. فرق ما بين منوي وتقدير ده. بله. تقدير معنا بلفظه. منوي معنا بلفظه. بله. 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 معنا بله. بلفظه كامل. ان شاء الله شنو؟ بله. لإجا ليه؟ دميرة مجرورة جبال لفظه ضمير معه. بله. أو ضمير معه راجبا لفظه بله. كذلك مشار إليه منوية دقل لفظة مستقلة ضالة بالوضع يا تقدير تحقيقا يا تقدير. بله. كل راجبا ترجمة بله سر. أو منوية معه كذلك. بله جي سر. لفظ بله. أنا ليه؟ بله. يعني منوية دقل لفظة مستقلة ضالة بالوضع أو يعني تحقيقا جا تقدير يعني بله. منوية وارة. بله سر. بأقسام الكلمة بون تشار. بله. لفظ تحقيقي فوق زيد عمرو بكر خالد. بله. أري بله سر. على لفظ تقديري وك إيه منوية نورا كالم جوابه ويكسر من زيد ليش تتصلوا؟ بله سر. من زيد ليه أخوك من زيد؟ بله. بله سر. أخوك هذا كالم هو المنوية دقال لفظ تحقيقي جا منوية. اللفظ تحقيق. أويا تقديرية. بله سر. أويا تقديري. إيه تقديري. بله. من زيد كل أخوك منوية دي قال لفظ تحقيقي إيه منوية بإضرب بله. اضرب لا تضرب اضرب لا تضرب. لا تضرب لمنوية دي قال لفظ إيه تحقيقي. تحقيقي. بله. اضرب مربي تلفظ. منوية دي قال لفظ تقديري. Wek ê menwiyê wî muqedderê di cewaba. Mesela bijî ez Zeydun darebe em Abdu. Ez Zeydun darebe em Abdu. Bide Zeyd. Zeydun yani darebe Zeyd. Bele. Bine Zeydun muqeddere darebe menwi. Menwi bele. Tefam kir? Ezan Zeyd. Bele. Yani darebe Zeyd. Zeyd bele. Bele. Yani he ve demek ki bu çar kısım. Lefz-i tahkiki ve kazi. Lefz-i takdiri ve et cevabı o kesir ve men akuke men zeydun tabi akuke. Menviye diğer lefz-i tahkiki ek menviye İdrib da. İdrib la. او دميرة مستترة اضرب لا تضريب وان Bele. ليه؟ منوية معناها مقصودة لفظ تنه Bele. ديجل لفظ Bele. او منوية ديجل لفظ تقديري وكابجة شيء إدريب. منوية ديجل لفظ تقديرية دي جوابك يعني Bele. بيجي أزيد ضرب ها أضرب زيد أم عمرو؟ İdrib Zeyd. آه زيد مو لفظ مقدر إيه منوي بيرايا ضرب Ezan darbe bu lafz ki meni e menviye bir rayca. تمام مو منوي مقصود Bele. زيد معنى السلف Bele. لا إله إلا الله ما تنابج ضرب زيد Bele. دربين زيد أزيد ضرب يعني أضرب زيد أم عمرو قالت بيجي ضرب زيد Bele. ولا هي Bele. تنابج ولا تبي زيد زيد مو مقدر Bele. هاي منوية بيرا إيه مقصود بيرا شنو مقصود بيرا شيء وضرب Bele. Ezan سبحان الله يا زيد مقدر بالجواب يسوي Bele. زيد مقدر بالجواب زيد بس لا خلاص Bele. اما مع نفس الشيء يعني ضرب زيد İşte darbe bu. يا ما ضرب مقدر نكن يقارن Bele. يا تبي زيد وقام كي ليه خستيه تبي زيد من زيد انت مقدر كده Bele. زيد انت كم ضربه Kadderse. كم جاب كم مقدر كده مقدر مقدر جار كي تقول زيد مقدر Bele. زيد ها إيه معنى السبتشية معنى السبتشية معنى السبتشية ضرب زيد Bele. منوية بقى لفظة التحقيق إن شاء الله تجيبوا Bele. Ezan ها سدمس أزبجم أضرب أيهما وسدد ببج زيدان. إجا تمام. شغال أظن إدريب مقدرة دي إدريب ها ده إجا نايدي ها إجا دي إدريب ده أظن أنت مقدرة يعني منوية ترى إجا بو منوية بقى المقدرة ولا خير ولا خلينا بس يعني نعم ده تصدق بس تصدق لا لا بدي مرة نقطة ما يعني قد جاب فكرة كده أزيد ضرب أم عمرو بس جواب ده زيد زيد الويدا زيد ضرب بس الضرب مقدر ضرب مقدر بس وذكر ضرب ده هو بس ها هو ما بس يعرف. شكرا والقول عم والقول عم الكلام والكلمة قصور لما إسحاق يعني أم بسريوي ها ولا عم الكلام والكلمة من الثقيل ما هو يشتي سري قول عم كلامي أو كلمة أو كلمة يعني جوارة تأكل أرحبك جوارة تأكل قول Bele. كلامي راح تقول قول كلمة راح تقول قول وش كلمة راح تقول قول. قول. بس ده إجا أب عم سر عم إجا دبكم مخففة جعام من به مخففة جعام. جعام من به Bele. ألف جيتشو مع عم بس ودبك عمه فعل ماضي Bele. بس فعل ماضي ماضي. بلى. عمه يعمه وممكنه. اسم تفضيل بس وكا خير وشر سر خير قياسي هاتية همزة جيشي حسب أعمو وش بله. أعمو. Oldu mu? بله. عمي هرسيا هرسيا بله. معنى عمي هرسيا شيء لما تقي هرسي لسر هول هيك قلت القول. بله. عرفت نور وأي يطلق على كل واحد منها ولا يطلق على غيره. بله. بله. دي إطلاق كنسة كل واحد جوان يعني عموما قوليش هرسيا عموما كلية سر جزئيات. بله. عموما كلية سر سر جزئيات نج عموما كلية سر أسيا. بله. فهمت كيف؟ بله. إيش تكتكي ورا تكوت القول. قول. آه. أو جبردا بله. ولا يطلق على غيرها. دي غير فاناج دوالي أربعة بله. خطوط عقود ونسب وإشارات. إشارات. أما أنا هاني جوانا ناي قوتن قول. بله. جوانا ناي قوتن قول. قول. بله. إن شاء الله شيء. بله. اسلام. إيه. اسلام قال كم خواندی اسلام في لاما دو مثل كري اسلام. في لا. أبا اسلام دو يطلق على كل واحد يطلق منها. على كل واحد منها ومغوتية ويطلق على خيرها. هناك. بدل. لازم اسلام يعني بس لا ولا كذا هذا شكي دوالي أربعة. بلى. دوالي أربعة وأنا لكذب. هو مراد لأن اللفظ لا يكون حتى بيك وتبقى بله. بلى. يعني يكون يعني كلمة نجد يعني خاص قادر إيه عبد الكريم حق لي بالكلمة. ها؟ هو إتتنا حقي يعني. بله. أمشي شيبو؟ بلى. إجا معناه كدجي بلي ما هو ولا يطلق على غيرها غير عامة خواتي بلا دوالي أربعة خواتي بلا ألفاظ بلى اسلام. بلى. بله. بله. دوالي أربعة وغيري بلى. غيري وتشوك ألفاظ بلى. بله. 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 هو كلمة بها كلام قد يؤم ولا أمام السريع يا أما رزقني بالجابر. وكلمة هل كلمة لغتك كيف كلمتك؟ بلى اسلام. شرمانية تقول كلمة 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 كلمة. بله. هرسي لغتك بلى بله. اسلام. إذا كلمة يعني كلمة مش هو وزنها وكلمة بلى. ها بها كلام قد يؤم بله. كلمة كلام جارنا يؤم يقصد بلى اسلام. بله. أي يقصد كثيرا في اللغة بله. لا في الاصطلاح. بله. لغة أفضل ما قلت أنا والنبيون من قبلي كلمة لا إله إلا الله. بله. هذه كلمة لا إله إلا الله. بلى. إنها كلمة لا إله إلا الله. قائلها. لا إله إلا الله. جملة. يقول كلمة. بله. بله. إيه بلى. إيه جاءت النبي ربي ارجعوني لعلي أعمل صالحا فيما تركت. كلا كلا. إنها كلمة. كلمة. من كم جملة درباس بوده؟ بله. يقول إنها كلمة يعني bir sözdür. بله. Gotin dem değişmiş. بله. Yani var idil bana yıkıstı. بله. Dünyayı, ameli kaçtı. أو شو؟ بله. آه. أن يطلق على شيء أن يقصد كثيرا بلى. في اللغة. في اللغة من متعلقين كثيرا وياهم. بلى. لم بلى. يطلق كثيرا. لا خلاص. يطلق كثيرا في اللغة. لغتنا بر ولغتنا بر ليش كلامي راه قلت كلمة بله. أما لا في الاصطلاح. ما في الاصطلاح ذكر. يعني قليل في الاصطلاح. معنى لا في الاصطلاح أبراز قارشي كثيرا ها. بله. والقارشي كثيرا. نكوش بني اصطلاح تاجر ناي قلت. بله. بلى اسلام. بله. تي قلت أما نبينا إيه اللغة كثيرا. بله. بله. أو جبرنا. إذا جانا كلمة ليه؟ بلغتنا تي إرادة كرت كلام تي تسمية كلنا بالجزء. بله. مثلا تلقوا كلا إنها كلمة. بلى. هو قائل. الإشارات ما رب يرجعون الكلام. بلى. أصدق كلمة قالها ها شاعر كلمة البيت. بله. ألا كل شيء ما خلا الله باطل. Were kelima şehadet. Ergê hanê di logat da pirre kalê min ne hendik. Ne hendik. Ew jî berda. بله. وكلمة بها كلام قد أي يقصد كثيرا في اللغة لا في الاصطلاح. بله. كثيرة في اللغة أما معنى قليلة في الاصطلاح. في الاصطلاح. بله اصطلاح. بمعنى عرفت كقولهم في لا إله إلا الله كلمة إخلاص. كلمة إخلاص. من كلمة إخلاص. بله. وها أرجو اللي بلها وهذا من باب تسمية الشيء باسم جزء. مثلا تدي أفسد 14 سورة القرآن. بله. سبحان الله تبع مجاز. مجاز ده تبع. تمام السورة. أم أهمية علم بلاغة إن شاء الله. بله. بكذا سورة فاتحة يا سورة حمد. نبي سوچار نابه أما وكذا تمام واش تسمية كله بنابه جزء. بله صح. جزء إيش؟ مثلا ليه سورة حمد يعني الحمد. إيه إيه بقرة كلمة كيف كده نابه سورة بله. تسمية كله بنابه جزء. بله. آل عمران هذا نمل حجرات مثلا. بله. هذه براءات تسمية كلية بنابه جزء. مجازي مرسل. مجازي مرسل. أجوى. ثم شرع في علامة كل من الاسم والفعل والحرف وبدأ بعلامة الاسم لشرفه على قسمه. بله. دست بعلامة اسمه يعني دا راسي خست. أراد أن يشرع. أراد أن يشرع. بعلامة اسمه كتشكي لشرفه على قسميه. بله صح. في قسم قسيم. بله. قسيم أو قسم قاشي. بله. شرفه استن لغوي هي سر هدو قسيمي وي بتشي شرفه هي باستغناء عنه. بله. الكلام جو اسمه تني مركب. بله. بله. جواره دي مركب نعم. شما باستغناء هي جوا ولقبوله الإسناد مفعول المصدر. بله. الإسناد بطرفيه. جو تديكو هل طرف خوش هل طرف إسناد. بله. طرفيه من راجب الإسناد. بله. مسند مسند بله. بهل طرف فقط أو تكي واحتياجهما إليه. واحتياجهما حرف التم. ساعة هذه تأليف كلام ده محتاج مبال والله. بله. فقال يعني أبشر بدأ بله. فقال بدأ هيك شيء نبيه. بله. يعني أراد أن يبدأ بله. فاد عقيم إرادة ده نزيل ود آية ده بله. إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم فاغسلوا ما قال من راب المش وين شغل بس إذا أردت. نعم. إذا أردت القيام. بله. بله. تشتي إرادة ده ها شي إرادة ده نعم بله صح. بله. وصلى الله على نوري كدوش النور أيضا زمين أسحلني أوساكن فلك أسحل وشي يا الله. بله.